السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ اڄ گرمی کوں تاں کٹ چاڑھی ہے، کٹ۔ سویرے 7:30 وڄے قرآن خوانی بھگتائی ہسے۔ 7:30 وڄے اتنی گرمی ہئی، حبس دا موسم چلدا پیا نا۔ ہݨ تساں ݙیکھ سڳدو کہ اسمان دے اتے جھڑ وی بݨیا ودے تے ہوا وی چلدی پئی ہے۔ موسم قدرے جیڑھا ہے بہتر تھی ڳئے۔ اللہ تعالیٰ خیر کرے۔ میں تہاکوں اڳے وی ہک جیہاڑے آکھے، اے ہݨ ݙیہدے پیو، اے ہے رستہ، ایندے اتے اے کیڑے مکوڑے ٹردے ودن، اے اپݨا رستہ بݨائی پن۔ میں تہاکوں ریکویسٹ کیتی ہئی کہ راہ دے اتے ٹردے ہوئے ذرا ہک تلے ݙیکھ گھدا کرو۔ اللہ دی مخلوق سفر پئی کریندی ہوندی ہے، پیریں چ آ کرہیں مر نہ ونڄے۔ ہک ٻی ڳالھ ݙساں تہاکوں، بندے کوں ہووے بخت پچھے جیڑھا ہے، انہالا سیالا اوندے واسطے کائنی ہوندا۔ قرآن خوانی تے پگھرو پاݨی تھئے ٻیٹھے ہاسے۔ ولا جلے آیوں ٻیٹھوں گاڑی دے وچ، جوان ٹھڈا پکھا چلائے۔ روح آہدا، کیݙو آئی گرمی تے کیݙو آئی کشے۔ واہ واہ، چس آ ڳئی ہے۔ زور کوں بابا شور ہن ہیں۔ ولا ٻی ڳالھ اے ہے یار، ساݙے ملک دے کاشتکار شودا کرائسس اچ ہے۔ ہݨ اے تساں کپاہ ݙیکھو، اے سڑدی ویندی ہے، سکدی ویندی ہے۔ میݙا خیال ہے اے خرچے ہی پورے نہ کریسی۔ جیڑھیاں سپریاں، کھادوں، ڈیزل خرچہ کیتی کھڑے۔ ولا اݙو لائیو سٹاک دی ڈیمیجنگ پوزیشن اے ہے کہ او ہݨ لمپی سکن جیڑھی بیماری آئی ہے، قیمتی جانور انہاں دے موئے ویندن۔ یار بس اللہ دی پناہ منگ سڳدوں، اللہ تعالیٰ ہر کہیں دے اتے رحم کرے۔ میݙا ہک چھوٹا بھتریجا ہا، ہوندی عمر ہوں ویلے ہوسی کوئی 6 سال تقریباً۔ اونکوں میݙے بھائی صاحب نے جیڑھا ہے مدرسے دے وچ بھیج ݙتا کہ توں دینی تعلیم حاصل کر۔ میں ہک ݙینہوار ویندا پیا ہمی تے ݙو ٻئے ٻال تے ہک او میݙا ٻال جیڑھا ہے نا، او مانیاں گھنݨ ویندے پئے ہن۔ مانیاں مطلب مختلف گھریں اچوں ونڄ کریں تے روٹی کلیکٹ کرویندن مولوی۔ جیڑھے 8، 10 یا 15، 20 مسافر ٻال رہندے پئے ہوندن، ہنیں دے واسطے روٹی کٹھی کرویندن، آپو نہیں ݙیندے۔ او مختلف گھریں اچوں کہیں اچوں ݙو روٹیاں ملیاں، کہیں اچوں ترائے۔ او اپݨے وݙے بزرگیں دی جیڑھی ہے ایصال ثواب واسطے ݙیندن، ارواح انہاں دی ݙیندن۔ او گھنݨ ویندے پئے ہن، موسم ایویں ایہو گرمیاں دا ہا، تے شام the time آ، ہیں پاسو، مغرب والے پاسو ایویں کال کوٹ بݨیا ودا ہا، دل آہدا کہ ہݨے اندھاری آئی اور اتنی خوفناک موسم بݨیا کھڑا۔ او ٻال دی ٻوی ٻوتھی تھئی ودی، سارے ٻال ترئیے تقریباً ہم عمر ہن، او شودے سہمے ودے ہن خوف کنے کہ پتہ نہیں کیا تھی ونڄے۔ میں اوں ٻال دی جیڑھے ویلے حالت ݙٹھی ہے، ہوں کوں میں آکھیا، کتھاں ویندے پیو؟ ہاں جی، اساں مانیاں گھنݨ ویندے پیوں۔ میں ہوں کوں آکھیا کہ توں سویرے جیڑھا ہے مولوی صاحب کوں آکھیں میکوں گھر سݙیندے پن، توں گھر آ ونڄیں۔ ولا اگر تیکوں مولوی چھٹی نہ ݙتی تاں میں ݙوپہریں تک تیکوں گھنݨ آ ویساں۔ شکر ہے او ٻال 10 وڄے دے قریب جیڑھا ہے نا گھر مولوی صاحب نے بھیج ݙتے۔ میں اوں ٻال کوں آکھیا، توں ابا تیاری کر، سویرے توں سکول ویسیں۔ او سکول اونکوں پڑھݨا سٹے سے، الحمدللہ او پڑھ ڳیا ہا۔ ہݨ او پاکستان آرمی ایئر ڈیفنس دے وچ حوالدار دی جاب کریندا پئے۔ 7، 8 سال سروس بچائی ودے، باقی پوری کرے۔ اچھا، اے ٻال تساں ݙیہدے پیو، اے مدرسے دے ٻال ہن، اے ݙینہہ سارا سویرے وی تے شام دا وی اے پھردن مختلف گھریں دے وچ۔ ݙیہدے پیو اے روٹی چاتی ویندن، اے ویندے پن مولوی کوں ونڄ ݙیسن روٹی۔ تے بسا اوقات اے ݙٹھا ڳئے کہ مولوی روٹیاں جیڑھیاں ایکسٹرا کلیکٹ تھیندین ایکسٹرا، انہیں کوں سکا تے رکھ ݙیندن، ولا او ریڑھے بھر تے وچیندن۔ ہݨ اساں ہک ادھ دفعہ میں نشاندہی کیتی ہے میڈیا تے ہیں ڳالھ دی کہ ٻالیں چھوٹیں کوں رسک دے وچ سٹ کریں تساں انہیں کوں بھیجیندو تے یار ایں نہ کیتا کرو۔ او مولوی جیڑھا ہے میݙے نال اڄ تک الیندا کائنی۔ اچھا، میں ݙکھے دل دے نال تہاکوں آخری ڳالھ کریساں۔ اڄ قبرستان میں ݙٹھے غازی چوک کنڈے آلا، تساں وی ݙٹھا ہوسی۔ غازی چوک دے ویور کوئی ݙیہدے پئے ہوون تاں او ایں ڳالھ دی تصدیق، تائید ہی کریسن۔ 3، 4 سال پہلے ایں قبرستان دا کجھ رقبہ مقامی زمیندار کولوں ہا، جیڑھا واگزار کروایا ڳیا۔ تے اوندی نشاندہی دے طور دے اتے ہک 1.5، 2 فٹ دی دیوار وی ݙے ݙتی ڳئی ہئی، تاکہ نشاندہی تھی ونڄے کہ اے قبرستان دی زمین ہے۔ ظاہر ہے پہلے اوں جاہ تے تدفین نہ ہئی تھیندی بندیاں دی، ہݨ او اضافی رقبہ پئے، جوں جوں ضرورت تھیندی ہوسی، ظاہر ہے بندے اݙاہیں ہی ودھݨے، قبرستان اݙاہیں ودھݨے، توسیع تھیوݨی اوندے اچ۔ فی الحال او رقبہ خالی پئے۔ جیڑھی ݙکھ آلی ڳالھ ہے او اے ہے کہ اڄ میں ݙٹھے لمپی سکن دے متاثرہ مردہ جانور ترے چار، او جیڑھے ہن اتھائیں آئے پئے ہن۔ یار، کیا تہاکوں قبرستان دے احترام دا اندازہ کائنی؟ جتھاں جھون پئے تھیا، اتھاں کتیں دے غول دے غول جیڑھے پھردے کھڑن۔ او قبرستان دی ساݙے جتھے جیڑھے وݙ وݙیرے دفن ہن، انہیں دے قبریں دی تاں بے حرمتی کریندے ہوسن۔ اتھاں ہی تاں ونڄ ٻاہندے ہوسن، اتھاں پیشاب ہی تاں کریندے ہوسن۔ میݙا ابا دفن ہے اتھاں، میݙے چاچے دفن ہن، تہاݙے وی بزرگ دفن ہوسن، بھرا دفن ہوسن، عزیز دفن ہوسن۔ ظاہر ہے اے جانور پریں کنوں کوئی چا کے کائنی آیا، اے مقامی لوگیں دا مطلب ہے کیتا ہویا کم ہے۔ اتنی دور کنے بندہ کوئی نہیں گھیل کے آن سٹیندا۔ مقامی بندے شاید کیتا ہوسی کہ نال بس ٹریکٹر نال گھیلی آیا آن کے سٹ ݙتا۔ یار، حلال جانور ہن، انہاں دی کھٹی کھادی ہے وے۔ مر پئن، چار بندے کٹھے تھی کریں، ہک 5 فٹ the گڑھا کھود کریں، انہاں کوں دفن کر سٹو ہا۔ اے جیڑھے وجود آلا جانور کم از کم مہینہ، ݙیڈھ مہینہ عذاب بݨیندے علاقے واسطے۔ بدبو پھیلدی ہے، ولا اے بیماری جیڑھی ہے سݨدے پیوں ہݨ انسان اچ منتقل تھیوݨ پئے ڳئی ہے۔ اوندا سبب ایہو ہے۔ جانور مرسی اونکوں نہر اچ چا سٹیسو، جانور مرسی اونکوں پاݨی دے دٻے اچ چا سٹیسو، جانور مرسی روڈ دے کنارے چا سٹیسو۔ تعفن آلا عذاب پھیلسی، بیکٹیریا پھیلسی، بیماری ٹریول کریسی اتھوں کنے ٻی جاہ دے اتے۔ یار، اے ڳالھ سمپل ڳالھیں تہاکوں سمجھ نہیں آندیاں یا کوئی ٻیا ایشو ہے؟ بہرحال، اینوں تے سچائے ضرور، مہربانی کرو۔ اے کوئی ایہو نہیں تھیندا، جانور مر پووے نا، اوندا کھیر پیندے رہ ڳیو، اوندے گابے پھل وچیندے رہ ڳیو، او چنڳا ہا۔ اوندے اتے اللہ تعالیٰ دی طرفوں کوئی مسئلہ آئے، او بیمار تھئے، او مر پئے، اونکوں گھیل تے سٹ گھتݨے۔ امید ہے میری ڳالھ کوں مائنڈ نہ کریسو، میکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رہو۔ اللہ حافظ۔